السلام علیکم۔ کم زبردست قسم دا شروع ہے، نال دیواراں پاتے نے، پاݨی وغیرہ آوے تاں حفاظت تھی سڳے روڈ دی۔ اے زمیناں ہن۔ اتھاں ہک بیکو۔ کیویں حال ہے چاچا، خیر ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت سے چنڳی؟ خیر خیریت؟ تہاݙا ناں؟ بشیر۔ بشیر۔ جی۔ کتھوں دے وے؟ سپرا دے۔ سپرا دے۔ جی۔ اتھاں کم کریندے ہوندے وے؟ جی۔ روڈ تے؟ جی۔ وت کے صورت حال ہے؟ صورت چنڳی ہے، پتھر دیواراں لیندے پئے۔ جی ہاں۔ تے روڈ کوں ولا شروع، پچھوں پتھر کیتی آندے تھوڑا۔ صحیح۔ روڈ مکمل تھی ہے، ایں تے رنگ پور تئیں تے آ ڳئے۔ ہاں، آ ڳئے۔ اڳاں تے سبھیں شروع کرے۔ اچھا، سبھیں چھٹیاں کھل ویسن عید تے؟ ہاں، عید تے سبھیں چھٹیاں۔ کجھ اڄ بیکو شروع ودی ہے اتھے۔ مشیناں پہ آئے ہیں۔ اچھا۔ افسر اڄ آوے۔ پر غریباں دا فائدہ تاں ٻہوں تھی ڳیا ہوسی۔ ٻہوں فائدہ تھی ڳیا۔ مزوریاں لڳ ڳئے ہوسن۔ مزوریاں لڳ ڳئے، روڈ پیسے بݨدا پئے، چنڳا تھی ڳئے۔ اڳے والے جمپاں کولوں بچ ڳئے۔ اچھا، شکر ہے، شکر ہے۔ تے جیڑھا ٻیا، فرض کیتا جیڑھے افسر ٻئے آسن، جی۔ انہاں دی کیا صورت حال ہوسی؟ او سروے والے ہوسن پئے۔ اچھا۔ تے ٻئے وݙے افسر جیڑھے ہن، گݙیاں مݙیاں ہن، گݙیاں پہنچ جاندے پئے۔ صحیح۔ اے جیڑھا اتھاں کیمپ بݨا ہے، پلانٹ بݨا ہے، جی۔ اتھاں نیلے رنگ دا، جی۔ اتھاں سیمنٹ بجری واسطے، جی۔ اے یکا ہر شے اتھیں مسالہ بݨیندن؟ جی، اتھیں بݨیندن، ولا مشیناں بھریج کے ویندیاں۔ روڈ دے پہلوں روڑا سٹیندے پئے، روڑے دے بعد سیٹھ کولوں کنکریٹ کریسن۔ اچھا۔ ݙوہاں پاسوں۔ ݙوہاں پاسوں۔ ہاں، اے مطلب پورا تے 20 فٹ ہے۔ السلام علیکم۔ آ قاری مختیار، اے ݙیکھ ساݙے علاقے دا کم۔ چنڳی وی آئی پی قسم دی پل بݨدی پئی ہے، روڈ بݨدا پئے، سارا مکمل۔ انشاءاللہ سال ݙیڈھ سال تئیں مکمل تھی ویسی، اللہ دے حکم نال۔ ساری پل تے وی آئی پی قسم دی پل بݨائی۔ اے ساری پل ہے، ݙوجھی وی چالو نال رکھسن تے اے وی چنڳا مضبوط کم ہے، وݙے وݙے سریے سٹے نے، مکمل۔ پہلے غائب ہئی ایویں۔ پہلے غائب ہئی، ہݨ تے ݙیکھو چنڳا مضبوط کم ہے۔ انہوں نال اے ولا ایں روڈ کوں ایویں بکیسن سارا مکمل۔ کم زبردست قسم دا شروع ہے، نال دیواراں پاتے نے، پاݨی وغیرہ آوے تاں حفاظت تھی سڳے روڈ دی۔ اے زمیناں ہن۔ اتھاں ہک بیکو اڳوں شروع کھڑی ہے۔ اے ہے پلانٹ، جتھاں سیمنٹ وغیرہ تے بجری تے ہر شے اکٹھی کریندن تے ولا انہاں پلاں کوں تیار کریندن۔ ٻہوں زیادہ پلاں ہن۔ اے ݙتے نے دیواراں، مطلب کہ انہاں کا پاݨی جو آندا ہی نا، تاں اے وت اے روڈ کوں، پہلے روڈ ہک ݙو روڈ خراب تھی ڳئے، وت اے دیواراں ݙتے نے چنڳے جھکے، اک جھکے ہن مزید۔ اے پلاں ہن، ٹپے ٹپے تے پلاں ہن۔ اے ݙیکھ شروع کھڑن، ٻہوں مضبوط کم ہے، ٻہوں جھکا ہے، مکمل اے دیوار ہے، ساری مکمل اس ایں وجہ کولوں، کیونکہ پچھلے پھیرے جیڑھے 2022 والا فلڈ آیا ہئی، اتھوں آیا ہئی تے ٻہوں تیز فلڈ آئی۔ اے تھمبا جاندے ہی ہے، ٹھٹھا آیا ہے۔ اے مکمل ݙیکھ دیوار او بݨ چکی ہے، اے بݨدی ودی۔ روڈ اتنا جھکا ہے۔